دوستان عزیز، من امسال پمیدور چخلکی گفته بودم پرنیگ نکرده بودم. شوهرم ده یک زنک شناس مانده ده برای این کار این گفته یک коробка میخواد دراز پمیدورا دادیان با یک پاکت دیگه خانه دایوزی قریب گل رسیدیم. نمیدونم این چی نمود پمیدور باشه. میخواد بلند شدگیم نسی باشه پگا بگرده میکریم شه در سالقینی میکرن یا که سحر روز کتی افتونه برامده یا که بگه در سالقینی لب برو بینید. در وزی بهاره در زمستان هیچی نشیده سفیجی استوده. نمیدونم ایره چخیل ذخیره کردیم بشینست شوهرم یکتاشون بگیم بسیاره نمیدونم چند کیلو باشه پیش از زمستان اصولانگی هم خیلی ذخیره کرده مونده بودیم. بینید سخت ایستادگی یگون چیدگی نیسته. بعد اینا خیلی پیاز سبزک دادیم یک بانکای دیگه نم خیلی سالتی کپوستی و سبزیگی ایره فکرم انایش شلخه. دوستان عزیز نمیدونم که شلخه را ما چیکار کنم. یگون کس دونه ای شلخه ساموسای من تو کردم میشیده باشه گپ زنه اش تو پا میکنم گفتم اش بریده با فکرم که هیچ که نمیخوره نک گفتم نمیخوریم نمیخوره. دوستان عزیز این لبلباره من نمیدونم چه خیلی ذخیره کنم دوشونده مرزیل نگدمانو میشیده باشه کسی دونه نویسه. بعد این خیلی یک بانکای دیگه دادیم شمی ایامی شلخه نمیدونم چی نمود وای روغنی باشه بی روغن باشه چه تیار کردگیم نمیدونم ایره در چی میاندازن. حیران شدم یکم بار دیدم گفتم ای شلخه من خیلی تیار میکردین. اینم خیلی دوستان عزیز این شلخه را بینین چلاشی رستم بگه آورده بودن نمیدونم چی کنم یورا. اگر من توی ساموسه شوا میکنم اگر شما دونین نویسین حتما کامنتار یاده که ای شلخه ما چی تیار کنم. سلام علیکم دوستان عزیز، روزتون بخیر شدی باشد. در جمع فطیر کردستم فطیر برای قرطاو یک قاشقچه دروژ انداختم یک قاشقچه پر نمک انداختم آش نگلاز انداختم امی دو فطیری میده شوه تمام. از این آرش میندازم خمیرش تیار میکنم یا 15-20 minut بره میسته بعد گرفته راست میکنم. انا میخواد تیار کردم مد زولا چه میگیرم گفته چه خیلی که گفته بودم یگون چی کم کرده نمیتونم کاسه چکر آوریختم بینین چند کشیده خیلی هیچ گم نه دو فطیر کلان میشه ما تقسیم میکنم کلوله کردم میمونم یا 15-20 minut دم میگیره تا دم گرفته میشه. گوشت ریزه کرده بیرون میکنم ما قطعای گوشت کردستم یگون بار کرده گلیستم خیلی یک بار کنیم بینیم مزهش چشم کوچ خمیه. بعد فطیره هر کس هر خیل میگیره ما اساسا قلم فطیره به دروش تیار میکردم ایشا گفتم که بیا بار بعد دروش تیار کنیم کوچ خمیه فطیرش فطیری می برای قطعا هر کس هر خیل تیار میکنه. ما این فطیره کمتر چخلکی دیدم یک قاشقچه دروژ انداخته بودم. گوشت را من خریزه کردم نه میده نه کلون در علوی پس بیرون میکنیم تا سرخ شدن شد میسته خوب بعد نمیکنیم من علوی پس بیرون میکنیم شد. اینا گوشتم بیرون شد میخواه علوی پس دموندگیم میخواه بیرون شد سرخ شد تازه ولدم گرفتنم من پیاز ریزه کردم موندم پمیدور بادرینگ ریزه کردم از تگی پمیدور بادرینگ پیاز سبزک ریزه کردم همش یک طرفه میمونه کافای زولا تنکنی میشه. زولای ما 20-25 minut دم گرفت میخواه زولای ما دم گرفت دوستانی عزیز تنک میکنم روغن شا باشه چخلی روغنی باشه میشه. من روغنی
یخ کمترک انداختم، روغنی سمچکه انداختم، یعنی این ماسکه انداختم. شما چقدر که روغن داشته باشین میشه برای زولوده شکیدن. من چند عمود روغن انداختم. انا میخوام تنک کردم، واسه روغن میشکم. تنک کردم شه. میخوام پونی روغن کردم شه. واسه اکم میبریم، میپیچونیم. دست بیدوش. کس هر خیلی میپیچونه فطیره. من این فطیره هم خیلی میپیچونم. این چیزی انا میخوام پیچونده شدم. دلیس میمونم. او شبا راست میکنم. ایش کمتر دم گیره. برای تنک کردنش آسان میشه اگر کمتر دم گیره. دوستان عزیز تا زوله را تنک کردن با ایش خیلی رو گرفت. میخواد تنک کردن مخبر میکنیم. در دخوفکه میمونم. خورتای گوشتی ما هم تیار شد. دوستان عزیز همه کسا بیاین
ма 2 табақ да тайёр кардастам. ози табақи калонида бо яктаи дига табақи майдаки мо кати кӯдакомон мешинем. бисёре пурсидан ки чӣ ба духтартон дига видео намекуна, гап намезана, сёнка намекуна. рости дӯстони азиз рӯзи 2 ид буд. духтар ма вайрой кардем мусурка партоӣ. дар тарафи мусурка намедонам келас дидай чӣ намуд ҷондоре дидай. кӯдакам хе тарсон дига берун намебирояд. 1-2 рӯз то аёдаш биромадана берун набиромад. намедонам ӯ чӣ намуд ҷондор буда. мега ки давида рафтеста буд. гуфтам сир накарда. гуфт не ай қафош ба ҷое ки мурғобиё тарсанд мурғобиё давидан мега. намедонам чӣ намуд ҷондор буда. рости худам надидам. лафоям баланд шидаста. ҳаракат мекунам ки кӯдако бисёр берун набироянд. ҳар намуд ҷондора территорияи мода.